ليمشيغن دولبانت ريال كاسو تاغري واحد من نبدي نبدي ولا شقيري بيشي غرحجس اتاميكا كا هيد نمكن اسا غاده بابا غرحجسو واخ كريري لو نون نول اديغا جيره ماشي اديغا كما سلو وخي لسو تاغين اديغا جيره اما كونفور هيرهدين اما وخي يراه وخي يوري واحد دونت اني كو دها يا رنتو ويا لا جاس ماري واخ نول غرحجس با جيره انت كاري كاركا لغا غوغو قار سنود لغا غوغو قار سنباي نمو سنباي سنبو سنباي مقلا شرين وابر شعره سنبو لغا غوغو وان ديس كدين هور فريسان كرين بلغا غوغا غر حجس ايو لولبانتي مدنا ما اسمه هور تاقي كرام افر تايلا حلاشا مويان اسمه هور تاقي كرام دي اما غر نقصان كرام ويا الاد بانو سوق اللينا نو غر نقصانو oo hadaan u gardaran nahay ana war waan u gardaranay naqabtay hadii naga gardaranay waan naga qabtay male barwada ay xarada ay xilinta waa yahuud iyo koran iyo mujrimaan leh oo ilaa iyo mariya alool dagaal gelinay ayay daba socdaan oo dhaybar soomaad ilaahay baabriinaya ma soomaad ilaahay rogaya ma xagee lagu wada rogmad rogmad soo lagu ma wado taasina واتا مركا وحان ليه بيشي مقادي ايا صوحة داي مقادي اي مقعيدة لبابيهي ابتيارو او ويالو حالي يا ابوالا شايس بان ايدين هاي نادون ناي ساق كالي وايا والابنن مدناكتي سابا ارمو او حالي علي علول ودلالك السياسة دا او والا تليها قران مدنا سعيد با ليا دعالو وانا عصوو اللو مايو aan mukhbarad hargeysa kale oo ina biixi inankiisa wuxuu yiri inankayga waliba sheer kula yeelo ina biixi inankiisa kira baqarad sida xun barayde iyo ayuu sheer kula yeel oo waad aragtaa wax la yiri soo dheelkii baa lagu celinaya mukhbaradii marka nimankan u sheesitaa xabashida ayba waa nimankii khamriga u keenay khamriga waa nimankii u keenay wey ninka aad aragtay ee garka cad leh ee aan day cimri u harin mukhbarad ayuu nasabadiisis mukhbaradda hadda waa mukhbarad marka magaadle waxaan leeyahay annaga waa annaga aalada idin soo galay xaal iyo karaamo iyo sharaf ayaanu idin siinay aaladihiin waxa laali xaqiinii ayaanu duudsinay karaani kuma lehidin karaani iska daa wax la idin siiyee marka saa magacii laga dabatay iska daa wax la idin siiyo magacii baa laga dabatay mukhbarad suldaasi wuxuu yiri gala dagaalka dabata mukhbarad buu qabtay baa markaasuu yiri khamriga balilaahay baan ku dhaaya ka waran balilaahay baan ku dhaaya ninkii dagaalka koori marka yaa la gelinayaa dagaalka waa cumar iyo reer yunis iyo cali bariya sacad yunis waa intaas sool taale كوين قولوا لي وبين وين وبين وفيك تقال على قاعدة كران مترو وفيك يا اللي قال لي اياه بعيد انا ما قال لك قالوا وين ما كان دي قال لي حمل كاهي قروين تعيا بلين كارتا يقول عليه يا مصيبة حتى هو يسكرني يا وابو هو قال وي وسنة قوي ودي تقال انا هبه هبه البو كرانيا يا وضع ina baalul oo ku shaqeysanayeen khayr sirdoon qayb galo magacaabey reer yunus ina khayr sirdoon galo magacaabey reer yunus ina baalul ya aya ma garanaysa sird ina khayr ina baalul la waxaan leeyahay il dheer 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 ma sirra maad baran si wax loo raadiyana maad barane adiga il dheer ba umad saa kugu haysa ninkii guriga madow intuu galay farta taagay la yiri fartaago ma soo baxay wallahi kiibaad ka dhiganta wallahi kiibaad ka dhiganta aalad weeye nin kasta nin kasta oo lagu shaqaysto oo munaafaqad gurigiisa ku soo gaamiyo halkaasu meel aanu ka sheegin ogaade yaan la walaacin yaan la wakiikin ogaade ina bacluulow waanu ku daawanayna kaaga yara reer yunus cali maxamedow waanu ku daawanayna buuriyow adigoo dhagar qaba
دلي أو عيسى موسى أو ديك إسلامات قبا أياد ليه هاي براديك أو أي واحد اللي يروح كسر إلى هاي ودافع ديك إسلام أما صلاة فرصة وعطون تصمع ولا هنا إلى هاي نكرمي نبى نقول إن أنت هس سمعتني ربي قال كومر رونين وكيل لحبوب الرأي رجنا كومر رونين وكيل كل رأس دايو تكنا كومر رونين وكيل رقدي يميو أنا كومر رونين وكل ركابصد قش شيء عندي خاص صار لهاي البلد دوني والله هدي يونايتد نشيني ما دو أنا بس مشتة تاسنا واتا من الكلام اللي دي شيء أنا وحويي أنا لا يحي وأنا دي شيء أن من ذكر يعني ذي شيء يا وحوي إنك هي رأي قولت سلطان قولت بل إيه ربان إذا كا كاي ركاي راح الله يا سندلت دي قولت إنك الشيء أنا يا الحال بام بحي وعي نوعين نعريسي شنا إلى هاي كورا بيو سلطان محمد سلطان عبد القادر وأبيها نلعي دقال الله يستوى كحران بدلان أو نقبيا أو أبوانا دو أوينا وأرقب حس الله يستوى انتو هل كاكا تقيب سود داي عدو قنا أبالكي أي نمكا سيدو كل هاير هذا ما عين ساقلي واحي دقالها أو شاقنا أيو عدو قنا كوي أيام منافقات لقو سودي مركا دي واحد ليلي دب يا دم بس طلع ترى مسوان لو ما هم هذا كاتم يا سعد يا غورير هذه صندلة دي جود قشاي ده يدنا شوك متكي ده ينقرن بركا وين إنه باش خلا قايب قايب النايو باشري ادي لهيد ما كرنا إسا مرة دي صندلة دي باي نقرن إسا إن مامل باي برا لوجو شقية صندلة دي جود إسا أنت كمان لهيد oo intay salaad cunumada oo dhan ka haysto oo aan iska soo qabto dadka meesha halka amarayso anigu ma garanayo mar hadii sandaladii guud ay ka tun iyo saacad iyo guri marayso inuu kala kaxeeyo meesha ya meesha saaqow inuu kala kaxeeyo kaas inuu marayno oo koran iyo mujrimiin yihiin sandaladeenii guud وحن بكفى أول واي كورونا خلي صد لباتك شن كان عطينا نقول ضرر وسكت جي عندي لكن السندلة دم تريس ما كان وصخ هنا كورا دمت يا مركا سندلة دينار كاسي مريسا سلطان محمد سلطان عبد القادر انتو هلكا كتري سوى نكي سيوتها يا أيوة كسر نقدم على ده هرجيسة عارك مرة تشرح يسقونا ما ده فكر تشرحه ما شيء يقول كم قدر سندي سوقم صلا سوقم صلا الله والله ما مير هذا شمع مبارك بان لله يا أي شمع مبارك سوقم صلا أو كهذا دوني ده هوكا يعني هبرش على الحين وحنلاقي وليه بشر محمد عسير نوها إيش بهبر موسى سوقم صلا دون تري وحي هاي waa sidii ha galbeedaynina way sognahay xaqiiqada yahliyan laga gaban yaan la biqin inda laga baqay ilaahay bay ku yaali nin walowba god yaro madow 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 oo aan adeer lahayn aabel ahayn adeer lahayn ehel lahayn inaan lahayn islaan lahayn ya xaas lahayn ayaa ku suwaye ogaade nin walowba god yaro madow baa ku suwaye ka sheekee baabar muso محمد عصو دون ذن يا لهاي مين كاهن بأودي مين بطي أبشر شعر شعوكم على هاي يا انت صابي مرة نسا يا لو هاي هو كان لك سربي انت صبر عيب سيو قاري يا ربان تبراين سلاي نمي صغم صدا بابر موسى كميدي عيسي سمرانو وحن لسوكين دير يا كهدلا أنو إذن دح دحادني ما تشرتو اقدتك واحد وصنايا قرا كم ذن من حقيقة انتو استلت علينا لا اله الا الله محمد رسول الله والله مجرو والله مجرو وايو هدي اسلاميين وروح اصلا لقوة ابي رون الله انك قبطاي ما جرتو وايو وي همرانيا نبا وحولي همرشدا
أنا بار هلا شلا أكون ما لين دو توه أني إيدي كشيء كي إنجليز كاي كشري إسحاق ويكشري أنا يكشري شميلة بكرة كحول هلا دلو صاحب بصدق إن إلا الله وإن إلا الرجل وين قوي ما ليد قوي بس إله بيد قوي وديك قوي أو كورني مش ليه يهود بيد قوي وابنيد بد بادي أنت إذا كعري أنا إله هيك السكو أنا قاعد أول دوا وربان طلبت كي أرجع أنا أوكي بريك يوم بكو قطع ولا هنا سودي أنا ما استرين سوق أبصلا سوق أبصلا أنت أنا كاب عندي هل هو مكان أن وراح تجي يا يهو على تانوس السوق الجراع صار إيه أمضن سو ما درك أمضن ما يهو وحن لي يا أمضن أمضن والله يا بيانو أمضن سوق دار وسوق عن سبعات وصار سوق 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 وغاس كوغاس يلا تيار كادي كون باو أضيع واحد كلام متشرين أقول والله متشرين والله نبضنا أتكش غير سو وكنت عيننا السوق هذا السوق هذا يا رب ها وضع دم مهيجان وقسم مهيجان السلام عليكم ورحمة الله وبركاته السلام يا حكومة الصومالية ملك استوي شوك تبو السلام يا السلام عليكم ورحمة الله وبركاته عليكم السلام ورحمة الله وبركاته والدين تيد مثلا الله ونحري سقفك الله ونوريو أمين كون الله عفوادي عمر هذا راسي يا بالله أمين وحنا نتلقى